اڄوڪو سائين محترم وڏيرو مير محمد نوناري صاحب جو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرماء. او مولا وڏيرو مير محمد سائين کي صحت ڏي، صحت ۽ وڏي خضري حياتي عطا فرماء. وڏيرو الطاف حسين نوناري صاحب کي، سائين جي سڀني ڀائرن کي، ٻچڙن کي، امڙين نياڻين کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. سائين رستم علي نوناري سائين کي او مولا ان دم جي بيماري کان شفا ڏي، سائين کي صحت ڏي، سائين جي ٻچڙن کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. سائين غلام سرور نظاماڻي صاحب کي، سائين جي ٻچڙن کي امام سجاد جو واسطو ٿئي، هر بيماري مشڪلات کان قيامت تائين نجات عطا فرماء. سائين گلزار علي ڦلپوٽو سائين کي، سائين جي ٻچڙن کي آباد فرماء. سائين رسول بخش بلوچ کي پڙهائي ۾ ڪاميابي ڏي، سچل رند سائين کي روزي عطا فرماء. او مولا جملي اڄ جيڪي به ويٺا آهيون اسان سڀني جو ٻيڙو تار. صحافي حاڪم علي بلوچ رند سائين جا ٻچا گهر آباد فرماء. سائين صابر حسين پڻيو سائين کي، سائين جي ٻچڙن کي قيامت تائين آباد فرماء. او مولا 15 شعبان جي رات، شب برات جي رات، ڇوٽڪاري جي رات آ، عبادت جي رات آ، پر مولا ڪي جهالت جي ڪري ڦٽاڪا ٿا ٻارين، آتش پرستي ٿا ڪن. سڀني مومنن مسلمانن کي هن رات آتش پرستي کان بچا بچا پناهه عطا فرماء. او مولا جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرماء. بي اولادن کي اولاد عطا فرماء. بي روزگارن کي روزي عطا فرماء. محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء. اسان جي سنڌ ڌرتي وطن پاڪستان کي پنهنجي حفظ و امان عطا فرماء. او مولا سڄي پاڪستان ۾، سعودي ۾، ايران ۾، عراق ۾، شام ۾، فلسطين ۾، مصر ۾، گهر گهر ۾ لک صلواتون ٿين، هر مومن لک صلواتون پڙهائي، علي اڪبر جو واسطو ٿي اها دعا قبول فرماء. ان الله وملائڪته يصلون علي النبي برحق النبي صلي الله عليه واله وسلم يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وآل محمد. لا اله الا الله محمد رسول الله. نعرہ حیدر۔